گاڑی بلیک اشتا، اے کئی ہے؟ اے عوام ہے وہ نا۔ عوام اے گاڑیاں نے ایشی کہ کم از کم کجا نیمگا چی روگا؟ اور اے واجکار کہ ہستاں اے ملکا چما چی گیشتر اے منافع و ہما چیز کنگا۔ گیشتر اے منافع ہما برگا، صرف تکلیف ما کاٹگا، نام مئے گرگ بوگا۔ منا چہ آساپ آن لائن ءَ امبر بلوچ۔ کیچ اتحاد پارم ءِ راہشونانی گوشگ ایں کہ تیل ءِ کاروبار مئے معاشی کوش ءِ حساب ءَ ایں۔ اے کاروبار ءَ ہچ وڑ ءَ بند نہ کنیں۔ مئے لوٹ ہمیش ایں کہ بارڈر ءَ دگہ بازیں کراسنگ پوائنٹ جوڑ کنگ ءُ بیپار شاہگان کنگ بہ بیت، دانکہ سرجمیں دمگانی مردم نپ ءُ سیت بہ رسی۔ کیچ اتحاد پارم ءِ نیمگ ءَ بارڈر ٹریڈ ءِ جیڑہانی بابت ءَ تربت پریس کلب ءَ پریس کانفرنس کنگ بوتگ۔ پریس کانفرنس ءَ گاڑی ءُ ڈپوانی واہند ءُ بارڈر ٹریڈ ءَ ہمگرنچیں مردماں گوں بوتگ اَنت۔ پریس کانفرنس ءَ تران کنان ءَ عبدالرزاق علی جان ءَ گوشتگ کہ بارڈر ءِ کاروبار ءَ اولی حق سیمسر ءَ نشتگیں مردمانی ایں، پرچا کہ ما ادا صداں سال بیت نشتگیں ءُ مئے کاروبار ہمیش ایں ءُ ایشی ءِ بند کنگ گوں ما مزنیں ظلمے۔ آئی ءَ گوشتگ کہ تیل ءِ کاروبار شاہگان کنگ ءُ ملک ءِ سرجمیں دمگاں برگ ءِ اجازت دئیگ بہ بیت۔ کیچ اتحاد پارم ءَ بارڈر ٹریڈ ءِ معاملہ ءَ 29 سپتمبر ءَ تربت ءِ دمگ جستک ءَ یک جرگہ ئے کنگ ءِ جار جتگ ءُ اے جرگہ ءَ درستیں گاڑیانی واہند، ڈپوانی واہند، سیاسی ءُ چاگردی راہشون بہر زورگ ءِ دعوت داتگ اَنت۔ پریس کانفرنس ءَ ضیاء الرحمان، حافظ عطا آسکانی، برکت بلیدی ءُ دگہ گون بوتگ اَنت۔ پہ گیشتریں ہال ءَ بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنت مئے ویب سائٹ ءَ www.asaponline.com۔ بلوچستان زخمی داغدار ایں۔ داغی زخمی استی، زخمار تو نمک پر ریچے، مزید دارا نمک سرا ریچے۔ آ یعنی بلوچ دلار نہ، یک یعنی تما زخمار یک نمک کے پر ریچے۔